یہ سر سرفروش کا ہے، کٹنے سے نہیں ڈرتا ہے۔ موت کی دھمکی جو دیتا ہے، پہلے وہی مرتا ہے۔ ہاں بچکاں، کجا بیتگے؟ پلیم چارگا بیتگے ہم۔ کئی پلیم بیتا؟ سنیل ہے، سنیل۔ ماتنے پلیم نہ لگتا؟ ماتنے پلیم ما کئے چاری؟ ہو، ماتنے گا کئے چاری، سنیل گا کئے چاری؟ یہ زمان گنی ماتنے پلیم ما کئے چاری، ہر جگہ چوشیں۔ سنیل پلیم ما گڑا کئے چاری، واسرا ہر جاگہ بیلٹوری داشتگا۔ چوشیں آ جاگہ کہ ماتنے گڑا سنیل نہیں۔ قربان ہے گو متنا، سنیل نام چو سبک سبک نہ گرے۔ دقت نہ دے، چمو تیم کشاں۔ شارے ہمدا نیند ما ہنی پیدا کن۔ ساگ سنیل ابھی است کن بیلے کہے تھے شہر کوشا پہ کشن سنیل وڑے موشتی جنا مرچی۔ بس بچار گوش مت گوئے۔ بدیں حالے من گوں۔ چی حالے؟ ندیم تنا متن زیادہ تا۔ ماتن؟ آؤ۔ برے۔ تو جونے ورزش کتا مشتن سرگام جان ہو۔ سرگانی جان۔ یہ حاجت پالی کے پاتو ہمراہ ہیں۔ یہ اڑش براتیں لہو چمود روپتگی ات تر متنی کتا۔ ہاں پاتو، تی شیر ہمشے؟ ما اول رند اشکنگا لٹ ورگ واسطہ نشتگا میں انتظارا۔ تو بلے ماتا چی زیادہ تھا؟ جلد کن تھاما بیا۔ پریکٹس ہمیں ہو بھی نا۔ ما وتی ورزش اسٹارٹ کنا۔ ما ورزش نہ کتا۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ ڈاڈے وشے؟ ڈاڈے۔ ڈاڈے وشے، ڈاڈے۔ چی حال ہے؟ خیر وشے، الحمدللہ۔ تو دو شیریں چوک داشتہ، تی چوکاں میں چوک پہ جنک کشتہ، تو چم بدار، چطوریں دارگ نہ بند، نہیں چم وت داراں گڑا۔ من چو ہنی ہمدا بیتگاں، کدی تی چوکے جتگاں؟ مشن تو شورا اورے گو ہمیں رنگی گپ جنے، تی چطوری گپ جنے، تو گپ تو ہمیں رنگ جسنا؟ ما سہی نہ، ما نزاناں، من چو ہنی ہمدا بیتگاں۔ تو سرا چو مسوری تو گون بیتگے گو، تو گون ہے گو، منا شک ہے تو چمے چوک ہمدا بیتگے، چوک کجا؟ میں پیش تا۔ انگے چوک وا شیطان احمد لیا نہ پرماتگاں۔ ہو، ما کجا سرپدیں یہ چیزا۔ بس شریں تو کہ نہ پرماتگاں، تو چوکاں سمجھائیں۔ مانی ترا اجازت کنا کہ نماز ٹیم ہے۔ شریں گڑا، وشیں۔ شریں وجہ، وشیں۔ واجہ من پہ جوڑ دار۔ سر جوڑے ڈاڈے۔ ہنی شما کجا بیتگا شہر دوئیں؟ ما ہمدا تا ڈنا۔ ما ڈنا شما ہنی مردمان چوک جتو پیدا گئے۔ من پہ تو زانم چی واسطہ جتا؟ اناں من نزاناں۔ گوشتی تئی پہ پیرے۔ ما من پہ گوا، ما گو من پہ دیگہ جنی پیر کنتے۔ گوشی نہ، تئی پت پیسرا پیر ایں، چش نہ ایں، انچو کو مشار نہ کتگ تیرا جتگاں۔ شار کتگاں، قول کہ شار کتگاں، شما گپ ہمے بیتگ، شما اشتا پت پیر ایں، آہاں گوشتا، شار کتگاں، ما دیتا بھی جانی پیر کرا، من تو کسان کل بات، ہاں، شار کتگاں، شار کتگاں، شار کتگاں۔ ہاں، یہ مرد راز گوئی، شورا گونیں گو۔